شيء وكل وزارة لا هي وكيل وزارة هي برايم مرسل كحيين يصور نقضين كل الدولة دي كم بدأ يقار كم بحي كل جوزاء وحي آيان دسكي كوضا بحي ساندر ايتك غوى اللو قيب هي مركا قيبنا وحي آذين حنانا ذو حوالا درت إيداق قارنا وحال لقيي وزارة وحبرشدة إيه بربارنت ايه لقيي نيكا مركا وزارة وحبرشدة إيه بربارنت لبس وحاجرين نظام اللي رادو كاشن education او مارت التعليم او دقدق لو لو يعني لو بس انا ايا waxaa lagu soo koobay wixii ay ku qaadan lahaayeen 4 sano dugsiga sare secondary school laakiin niki abis lacag u leeyahay oo ismaamuli karo oo wax dugsaru aaday laakiin niki oo markii horeba yani marti hal far ku taagna macallimadu qoranaysay markii Soomaali dadka danyara jirtay dadka durubtooda waa iska xumeed marka macallinka saas ku galay isaga oo laba sano oo meeshii uu ku bartay kadib waa soo baxay markuu ku leeyahay shaqadeeda mushaaradeeda waa is socotay iyo sariira la isii iyo god subhana ma isaga olol buu sheexan jiray olol sariirtii wuxuu kaaga dhigay wax weyn yacni maartay talyaani mobilka uu sameynayo camal u qadhi marka sariirtiisa iyo wixiisii uu qaatay ما ديجي جرين نين أو كسر بحي مش تكسي غاسو ديجي جرين سي تكسي قال لحي أي ديجي جرين كذب هذا وحواي بركة رب إيه بلا وهذا سيا وحنا كنا ونوع عمرت أنا ما قرنينه وقتو إندي وجع وصب بحيه كلام قاتيه من در إيش هنسميه لكن سيا وقتو دب السعودي أو kadaba qeylna ay wax way dadka kale oo la hayo master degree aan qaatay iyo MSA kadibna waxaan qaatay PhD aan qaatay iyo markii horena bachelor aan soo qaatay barkii PhD la turkiisa wadan leer oo la soo maray way muqtidku waxay u maleeyaan hadda fiiri inta Soomaali oo jaamacad ka soo baxday oo eriga doctor wato aan dhaqtarna ahayn ya dhaqtarna ma aha oo caafimaad ma aha doctor hebel doctor hebel lil wulee hata engineer waa ka cishoonaya جنيرة أملايا حتى كي إنجنيير كا أو عليه وبعد دكتور فالإنجنيير كا دكتور كا وكوية أنت أي يعني ما مثل بركوا هواية لمن كان وان لمن نوع أسوأ شقينا أي وايد وحول بواك بين شيء كان ما لكن قرمو برتين بي إتش دي بي إتش دي قرمو فريستي وكو جوليست بي إتش دي سجى وحو بي إتش دي وح سجى أو مارتي أو وكسمي waxaan lahayn magaciisa waagi oo farmaajo wala dagaalamay ayo hal sano oo dhan yani habeen iyo maalin waa tashiil ma taqaana tashiil google tashiil jir dugsi quraan hebel waa tashiil wale quraan uu khatimi nin yaasiin dhiganay aa tashiil laba bari uu ku dhameeyay quraan oo dhan soo yaasiin la joogi bakay waa tashiil aan lagu leeyahay waxa uu qoraayay iyo waxan kale hataa barbarata wuxuu ku qoraayay hees uu gelinayaa hataa maxalliga ma akhrinayo mud shuruudaan taayto ana amway okay taan taayway bara waa alkaaf waa baxday kan midreej albaqara maasha waa maasha aan ka rabo leeyahay maxalliga xogow wuxuu ka dhigaa nin oo khatar ah albaqara aan ka rabaa albaqarada run wuxuu ku soo rameeyaa ninkan 17 daqiiqo marka tii amal waa isaga waxba u soo qortay adduunka wax way waala gataa PhD-ga waala gataa adduunka yacni dada adiga ku sameeyo baardi ilaa hadda u fiirso wadanka adiga ay joogto niman waxaa jira oo laga soo diray Kuwait mis Saudi-ga mis laga soo diray maada Carabta laga soo diray ardayda meesha joogta u sameeyso taasta u galaan bug u qoraan lacag la baxay isaga rishiishi wuxuu ku cabaa meel Jarmal ka mid ah mis meel New Zealand meesha joogta New Zealand oo shiishi ku cabaa adiga wala qora qofa u qoraay anaga dadka gaamay aan joogno Australia ku badan ay joogo oo loo qoraayay dad badan weli Soomaalida aad u jecelin yiin laana Soomaaliga la hawo qaadan isaga wuxuu leeyahay ana abga aruux umra ana asawi lag visa le buugi qoraayay amada isaga inuu aad kale galgisa ma u maleeyay ninkaan u maleeyay inuu geeynaa Saudiiga buugi saaso marka oo maartay yani uu ku qadimaa marka dadka wax waaye waa garanaysa adiga deeniga markuu master sameynayo iyo markuu sameynayo PhD yani dugsi oo iskuul oo meel oo fariisanayo oo macallinkii uu jawaabayo ma hadda waxa jira wax la yiraahdo online ay jiro adduunka online ayaa bachelor lagu qaataa online oo yaa ku sameynayo marka
قبل هذا مش عنو جاي قاسم ماينا هذا ما جاب بدل عليه فكان نقال مدة كان وحواي نقال وانين أو درجتي هو نذو قاري ماذا حوينم يعني لين هادو كحرا بيج دي ما ولا تايو وعقد سيس كان هذا عيلة وما سيلا مرة بس هذا كل سياد برا ما بيج ديوت نقال لي هذا هذا عدى محوها حتى دكتور شارع شكولة ما أدري يعني دكتور عبد القاسم سال الحسن ايه اللي ليه هاي معني دكتورة انتو كدياري عبد القاسم سالات شهادو هو 5 over 5 اللي جري او تسوى بحجرتي جامعة لينينغراد صح وحال اللي جري اسداد السوفيتية الصومالية صاحب سلمة السوفيتك ايو الروش الصومالية شهادة الله جرتو كنت قف على الدرع كنت كقف او جوجو موسكو قبوه ومشى العكس وفي المايستان هبين يمالين فوتكي اسكحلايان صدبو كوبرتا كنت بولن مركي سنة افرسي سنة مركي لما تو شاهمي على صوت سيرا هاي وحل ليبح ايه او حبسهم برنا ما بلا نحوة ما بلا نحوة حنا لما برت فايف او فايف على الله معروف هو قفكستو ويدي او راشو حكسو برتي من هذه جدي كي ترى أدي أني ذي سأيتين وعبرتو قولي واقص وحوا برا ناسين وحارك يستنين روش كيمد يعني هذا عبد القاسم روش وعكس عبرتي أفروش لما يقانا مركا سيد هذا عينه مركا يعني بيجي جو سوقات عبد القاسم مركا قمر مو عبي هذا بحا إنه عبد الجري قمت سأقول مع هذا سأيت وزوجي معي بعد ما مسكين أنا مس هذا لما ذي واحد عمي أقول بالله توفيق مربعين وعمل روقل لا وحوي وحي وسوي وهنا طيب لكن يعني ووقف يعني أبي أريد وشوك وها عيال سوق وها عيال جيب وها نجري وشو نقضي يعني وزير هذه مركب وحلا ذي معالي وزير بعد إذا مركب قول وربح وحلا ذي معالي كبرنا هاي وزارة هذا جاب كلف وأوش هذا سوى إنه صار حسوس تبعه أنجلي هذا قالوا وش إنه قرأ سبحان الله والله نيجي قال أنجلو أغني إنه هو إسمارد هو الرسول وجله معروفه دكتور فايف أو فايف وايد مرك إحساس دكتور كنا قضي شاله والله فايف أو فايف الله شاله فايف أو فايف وهو يعني هو بارت أو موسى اللي جنب حنا وحنا الصداقة السوفيتية الصومالية صاحب تني ماذا الصومالي يو شاله ساسا والله ما قاعد شاله والله صاحب تني ماذا حتى ماذا ها سوفيتسكي سومال وحقيقة هذه ما واحد أقوم ما this is why true يعني سومالي شهادة هي سوق هذا الجرين حتى أقول الشهادة هذا وحقوق قرن صاحب تني ماذا سومالي يعني بركة إذا جاء إيه قوة هاي نقطة مش كجينا يو يا لجينا أمريكا هذا جاء نقول هذا أيه وحال لقصوا لي دكتور قول هذا إسكول لي زهاد هذا لا أرضي أو جامعة كسب بحي من دكتور كسب بحي حمر أور المجال إلا والروش لما ينجرين إلا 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 يمن إلا إثيوبيا هذا السياسة يا حسن شيخ محمود أنا كلية أوبتيك عن كبحي سويسرلاند وأنا فرحة أقوم هذا هل حلا لو كنت رولا أكيد قد ما هني يبوتي مجرته مرك حسن أنا قاعد أنا امتحان وضع فريسة أوب يعني رسمية أرموسن إجابة ديني نيو. مركز أك فريستان. هذه مارت هذه امتحان أفريست ممكن. السجن امتحان كمركز السجن والحكومة شكورة والريو إجار كيجي يا أهل هذه كلها. إيش دخلك أنت يا أنا هاي يا كذا أنا هذه وفر لنا امتحان وفر لنا. سو حكومتنا يا أهل. وجي جاي جواي ويا لا أنا. ما هو أكل لكن سماه له مدر إيش أرددي إريتريو مركو أوتك ساسوير قبل كيك سوى جيدا واكا سوى خد بينا يا وقفانا يا ماركينو هذيك يعني سيد فيري يعني اللي كان محوية السياسة دي يا دبلوماسية دي أسهل كان محي يعني ما كان بحين كان أسهل دبلوماسية دي وقوري سياسة دي وقوري مكتب لا بحي علمي الله كان برطوه يعني السياسية يعني ما نقوم كاري دبلوماسي لكن دبلوماسي كان نقوم كاري سياسي سؤال مركا سلا أموغ إيجا نقول مركا روين دبلوماسي وبرتان دان هي كان بكم مارتلين أو بوليشيتي وانا نقوم كريا لكن
دبلوماسي كوري أو كوين يعني سياسي لأنه سياسي حتى إسلام تبغى دبيسو وق سياسة لين كرت هذه لما يري هذا لوقت سياسة لين بالقري لوقت دبلوماسية ده الله مصابرت اللوقت دبلوماسية الله بعد yes that is what I'm saying مك دبلوماسية ده كوين سيد النبي الرسول أكله يعني النبي والبا رسول من قنكرو ماركي سيف من قنكرو لكن رسول لكن رسول والبا يا النبي سسوا مركا وحواية لمن كان لي كان مارتي الرمان أرنب سيا وحكا يعني آد يآد سيا وقال لي تا أوصن حيثنا هذا التيم أو كمان سقايو لنك الدبلوماسية لنك الدبلوماسية سيا حد بحاو قرر لي سفيري إنه الدبلوماسية لهنا ورقد الله سوقري شيخ شريف وحنا إيو فرماجو ورقد إيو سيا مارتي ورقد إيو سوقرين إيو مركي مرين هايو هذي war farmaajo fiile ku kuma jiro tani hata diblomaasiyada uu isku qariyo maraysay tikan mamo da markaa xasan sheed iyo farmaajo diblomaasiyada yaqaan xogo isaga roon farmaajo hadda waxa way wuxuu ku dilay isaga oo Soomaaliya oo dadka iyo qof kastaba uu ku jiclaaday waxa way isaga siyaasi ma aha waa diblomaasi ha waa diplomatic أدونك الدبلوماسية الأولى ما كان ماذا وين الدبلوماسية هذا؟ أدونك الدبلوماسية على قيمة على قيمة يا ما السياسة كسب مقاعد وفديا سياسة وقالة no one كريم لكن دبلوماسية وحواي بركي تبانقف مال أي فديان مدو حركيسة أو أذية كا أقنصر ريو أو أنا خلين أذية بركي وحوما ليسا دقن ما هو الدبلوماسية سياسة قراب نشدو كالله ما انتو بنا دور بس إذا معني عيال كيرير أوكالي ها هدا وحن كلها يبقى رجع حتى الناجح أو سمينا مع احترامي للمارتي دمرك يعني قبل سمينا زو مفوض مارتي إسلام مفوض سمينا زو يعني مركا هذيك أطي ماذا يعني حبض أو مذوقه يا حبض عد يا حبض عد كلا إلا حدا هيك النساء تن سياسة دوا نبتر كذا مو واقف سياسة دي مركا بيفوت دوت يلا هذي كورا كبير تدع لعبه أوكي مركا بوري الله تكتب أي أحد أنا وحركة زحبتي أمدو أروح على هذا نقص هذا أنا قناع أنا يجبزي يجبح هاي أنا حبيت أنا شيء من بدن بركة إسكلف واي مرتي عمل واي مرتي بركة لا هذا واي واي سياسة دي شو هذا وح حسابي نقص هذا يبزين كي حسابي يحبيت أنا كذا صارت حسابي سادي يحبيت أنا يوم ها قيمة وين ما يعني وش ما على هذا مش يعني بركة وعلى هذا يعني خلاص مشاكل مالها لكن إسلام تعرف مجدا والله مركل أنا متقين إيه كي وحواي واي سياسة اللي سواها موت السياسة ده سيتي تاسوا يعني علو جير مركل علو جير مركل وين سياسة دي ودني أتقى حلي هل ليش يسيو ده معني دنا لفت جرينا أتقى شيء سوى إسقى مركل سياسة له قوة وحي سيدي مركل اسمه فضة نحن وقلنا يأكله say wiil siyaasadii wuxuu ka dhigay hoos u sii digay aqli ta siyaasadda barkeeda waxaan rabaa inay xogo qiimo leedahay muuta oo wax yar yani oo barkee adiga qofka aan la hadlayso yaa intelligence-kiisa maskaxdiisa si aan ku ciyaarto ma gambi waa ku dacwe gariya muuta aniga hadaan ku dhaho Australian jooga Leo macallinka lugay intee joogta adiga Turkiyan jooga kafe iqad waa ku imaanay had waa ku caynaya markasana adiga سيدي انا تصب كافيه من هو لعب كره مش هالكوب سو اي قبوب يعني ما مطلوب انا يعني ولا انا يعني نبي خضر انا بس بركا يعني قفت عقلي ساق عياري بركا مركا فرماج بركا عواي عقلي وكو عياره سو فرماج هلكي اري او حدلو معني وخا لو اوغا بقاي دبلوماسيادو كو حدلا مركا وي ديبي سوما ها هذا نقولي وحواي سيء فرواج بحكم في عين بس كحد سكلي ما سيء نيك دبلوماسية وحواي بقول له قف ولا تشتاع زي ورقبان وصوت تورا سيء هذا بيري تو يرس مستمع ما قال مسوما انت هذا وكما قال لي حفيزك نيك هذا فرواج هذا حسابته ورقبان ويا هذا الله والله أورلان حتى طبعا نقولي مجارين سن تن ورئيس انتو بحيلك ورئيس بابا وصم بحنا وملينا إتو بركات صغري إتو أمال ودد يعني حنبلي حنبلي إيو فيلم فيلم لا مرة بقيت عزيز إيو لكن
نكان وهاي أوفر ماجو هل سنة أيا وسوا هاي الله يا نفس أوليبه ومشهور وهو الله وكلها دين وأرسلنا وعمصنا فمسا تدو دين يبغى حسسي كوي أرضايا حسن شيخ ما أنت أت وريه وهاي ما يجلس ما كربحنا أولي وأنا مرحوينا ليه سيرت عليه